چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چلو جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ تو سفیان مہربان، امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن تے خیر و خیریت نال ہوسن تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسن۔ جیڑے جیڑے ملکاں وچ تکنے، اسپیشلی یو کے چ جیڑے بھیناں بھرا تکنے نا، اساں انہاں ساریاں شکریہ ادا کرنے آں جناب۔ تساں اپنا قیمتی ٹائم کڈنے اور ساڑے ولاگ تکنے اور یوٹیوب ویڈیو واچ کرنے ہو۔ جسا کہ تساں پچھلے ولاگ وچ تکیا ہوسی جناب، اساں چکسواری ایکشن کمیٹی نی جناب دعوت رکھی سی، جس وچ اساں تے آخیا سی کہ کھانا رکھساں چوہدری شبیر صاحب ہوراں نی دعوت وچ اور پوری ایکشن کمیٹی نے اعزاز وچ، لیکن چوہدری شبیر صاحب ہوراں منع کری اوڑیا سی۔ انہاں آخیا سی کہ ٹی پارٹی رکھنے ہو تے میں آئی جاساں، ورنہ میں نہ اچھنا، کیونکہ تساں نی طرفوں سمجھو ہوئی گیا وے۔ تے فیر اساں انہاں نے چوہدری نجیب صاحب، انہاں ساڑی ایکشن کمیٹی اور چکسواری یوٹیوب کمیونٹی نی دعوت رکھی ہے، جس نے اسپیشل انہاں جناب انوائٹ کیتے اسی ساڑے چکسواری یوٹیوب کمیونٹی نے صدر ہیں جناب چوہدری صبر شیراز صاحب اور مکی انوائٹ کیتے اسی نے جناب، اسپیشلی اس دعوت واسطے جناب۔ تے ساڑے نال قادر بھائی نے، انہاں کی جناب انوائٹ کیتے اسی، انہاں جیڑے چکسواری یوٹیوب کمیونٹی نے ممبر ہیں جناب۔ تے ساڑے نال اس ویلے موجود ہیں جناب چکسواری ایکشن کمیٹی نی پوری ٹیم موجود ہے۔ اگر کیمرہ مین ساریاں پر باری باری کیمرہ ماری اوڑے، تے میں سمجھنا کہ او سی جناب اس نے نویں جیڑے رکن نے ایکشن کمیٹی نے، او چوہدری شبیر صاحب ہور باسن، کون کون نویں ممبر شامل ہوئے نے، انہاں نے وی اظہار خیال چوہدری شبیر صاحب کرسن۔ تے اس ویلے ساڑے نال موجود ہیں جناب، جنہاں اساں چند گلاں باتاں کرساں جناب چوہدری شبیر نگیال صاحب ہن۔ مڑی اس تو بعد ساڑے بڑے پیارے بھائی اور عزیز دوست ہیں جناب شعیب خواجہ ایڈووکیٹ صاحب۔ تے اس تو بعد ساڑے ایکشن کمیٹی نے سرگرم رکن جناب چوہدری حاجی واحد مغل صاحب۔ مڑی اس تو بعد جناب ساڑے دلاں نے دھڑکن باوا شہزاد صاحب موجود ہیں جناب۔ تے چوہدری نوید صاحب اور جناب، ماڑے گرائیں وی آخی کنو تے جناب ماڑی یونین کونسل نے وی آخی کنو۔ تے ممبر ایکشن کمیٹی چکسواری۔ تے السلام علیکم چاچو۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح ہے، ٹھیک ہے؟ اللہ پاک نا بڑا شکر ہے جی۔ تے اسپیشلی تساں اساں انوائٹ کیتا سی یوٹیوب کمیونٹی چوں، جسے چوہدری صبر شیراز صاحب کی اور می اور قادر صاحب کی، اے دعوت کس نی طرفوں جناب رکھی گئی ہے؟ اے اج نی دعوت جیڑی ہے اس ویلے جناب رکھی ہے چوہدری نجیب افسر صاحب، اوورسیز ساڑے بھرا بزرگ ہن، اس نال کمیٹی نال شروع تو 1.5 سال تو ساڑے نال تعاون کری رہے ہیں۔ انہاں نی طرفوں دعوت سی، اساں کی ایکشن کمیٹی چکسواری کی، لوکل کی وی تے میں کی وی دعوت سی۔ تے تساں یوٹیوب پر جتنے وی ساتھی ہو، قادر بھائی نے، تساں وقاص صاحب ہن، اور پوری جو صبر شیراز صاحب ہن، جتنے وی نال تساں دوست ہو، سارے تساں انوائٹ کیتا گیا سی۔ بہت شکریہ جناب چوہدری نجیب نا، اسپیشلی جنہاں اساں کی بہترین کوریج کرنے پر میڈیا نی جناب انوائٹ کیتا سی چوہدری صبر شیراز صاحب ہوراں اور می اور قادر صاحب کی۔ تے ہن ساڑے نال موجود ہیں جناب خواجہ شعیب ایڈووکیٹ صاحب اور انہاں اگے پبلک وی اساں ڈیمانڈ کیتی سی کہ اے سوال کرو ایکشن کمیٹی کولوں، تے تھوڑی جی مختصر ٹائم وچ اے سوال کرساں اساں کہ خواجہ شعیب ایڈووکیٹ صاحب ہوراں کہ تساں بہترین کوریج اور چکسواری ایکشن کمیٹی کی تساں نال ٹرنے آلے میڈیا نے لحاظ نال چند بندیاں نے ناں نہ چناں، میں سمجھاں زیادتی ہوسی، اے انہاں بندیاں نے ناں بان جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تو تساں نا شکریہ کہ تساں نے اساں نے چینل اج اساں کی بہت زیادہ کوریج دتی ہے۔ یوٹیوب والے اج دیہاڑی اساں کی دعوت بھی دتی ہے، اس نا بھی شکریہ۔ اس تو بعد سب نالوں پہلے جڑا میں سر فہرست ناں گھنساں، او عمران بلال صاحب نا ہے، جنہاں نیوز پیپر نے اندر اساں نیاں بالکل تواتر نال خبراں لائیاں اور اس جڑی تحریک سی اساں نی اس کی بوسٹ دتا۔ اس تو بعد چوہدری عابد نا ناں سر فہرست ہے۔ یوٹیوبراں چ اگر سب نال زیادہ اساں کی مطلب ہے کہ اساں نی تحریک کی بڑھائے چڑھائے دا بیان کیتا ہوا، اس نے سن صبر شیراز صاحب، اس تو بعد سفیان جٹ صاحب، تساں آپ کی بذات خود قادر صاحب بھی ہے، اور بھی کافی سارے دوست ہیں، وقاص صاحب ہیں، اے آئے تے چلو لیٹ ہن اساں نال ایکشن کمیٹی شامل ہوئے، لیکن اے کہ جلے شامل ہوئے انہاں بہترین کوریج دتی ہے۔ تے ہن جناب ساڑے نال موجود ہیں حاجی واحد صاحب، ساڑے سرگرم رکن جناب۔ تے انہاں کو پچھساں کہ ایکشن کمیٹی، تساں جناب انہاں کول سوال وی اساں گرم کرنے ہیں جناب۔ ایکشن کمیٹی کی جیڑی جناب پیج تساں چکسواری نا چلی رہیا، اس نے متعلق سوال ہے۔ اس کی کون ہائی لائٹ کری رہیا اس ویلے جناب؟ اس بندے نا نام میں سمجھنا کہ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے جناب، میں تساں یوٹیوبر بھراواں نا شکریہ ادا کرنا واں، جتنے بھی آئے ہو، نہ کہ پروگرام لما ہو جاسی۔ سب تو پہلے جیڑا تساں سوال ہے نا کہ ایکشن کمیٹی نے پیج کی کون جیڑا نا ہائی لائٹ کری رہیا، او جناب اگر میں نہ گھناں انہاں نا بہت بڑی زیادتی ہوسی۔ او ساڑے جناب شہزاد عظیم صاحب۔ ٹھیک ہے۔ بے شک، بے شک۔ اے میرے نزدیک ضلع میرپور وچ پورے، بلکہ اگر اے آکھاں کہ اگر پورے آزاد کشمیر وچ سب تو اچھے لکھاری جیڑے ہن، سب تو اچھی جیڑی تحریر لکھنے ہن، او ہن شہزاد عظیم صاحب۔ بے شک۔ میرے چھوٹے بھائی وی ہن، ٹھیک ہے۔ تے الحمدللہ انہاں ایکشن کمیٹی جیڑا شامل ہوئے ہن، اس تو بعد جو جو انہاں تحریر لکھی ہے، یقین منو کہ اتنی کو انہاں جان بائی ہے نا، انہاں اپنے الفاظاں نی، کہ جیڑا پڑھنے والا بندہ سی، ایک دفعہ پڑھنا سی تے پریشان ہو جانا سی کہ اے بندہ لکھنے والا بندہ ہے کون۔ تے شہزاد عظیم صاحب او مجاہد ہن کہ جیڑے جناب عام روٹین سو تکیا ہوسی کہ محفلاں چوں گھٹ اچھنے، ٹھیک ہے، لیکن ایکشن کمیٹی نا پیج ساڑا او کری رہے تے خواجہ شعیب صاحب کری رہے۔ اور تساں ایک بندے نا ناں گھننا بھلی گئے ہو، لیکن میں اس نا ناں لازمی گھنساں۔ اگر تساں ٹک ٹاک پر سب تو زیادہ کوریج دتی ہے جناب، اگر تے او ماڑے کزن ہن جناب علی زین صاحب، تساں نی ایکشن کمیٹی نے سابق حصہ دار وی ہن۔ تے ایک جناب آئی ڈی بڑی مشہور ہے، میں اس نا عاشق فردوسی صاحب۔ جناب باوا صاحب جناب، باوے اور کیمرہ مارو جناب، انہاں ٹک ٹاک پر بڑی کوریج دتی ہے، راتی سردی جناب برداشت کری انہاں تے تساں کوریج دتی ہے، انہاں نا وی اساں شکریہ ادا کرنے آں۔ تے اے انگلینڈ چ جیڑے اوورسیز بھیناں بھراواں کوریج دتی جناب، انہاں اسپیشلی ہر بندے تقریباً کوریج دتی ہے، لیکن ساڑی یونین کونسل فیض پور شریف وچوں نامور ہستی ہے، جس نا ناں نہ گھناں میں سمجھنا زیادتی ہوسی، لترول وچ عاشق فردوسی۔ زیادہ تر لوک عاشق فردوسی آخنے تے لوکاں کی سمجھ نہیں لگنی، جے پیجا نا ناں گھناں نا لترول وچ عاشق فردوسی، پھر لوکاں کی سمجھ لگنی ہے۔ اس تو علاوہ جناب ساڑے بڑے اچھے بھائی جناب ڈھانگری نال تعلق ہے، انہاں وی ایکشن کمیٹی نی بہت حمایت کیتی ہے، انہاں اعلان وی کیتا، بہت بڑا اعلان کیتا چوہدری شبیر صاحب۔ انہاں آخیا 2000 درخت میں ٹمبر نے لاساں جناب ڈھانگری چ، تے لاساں وی جناب گرین فیض پور شریف نی ٹیم نے توسل نال چوہدری انصر صاحب، انہاں وی بڑی اچھی کوریج دتی ہے۔ میں سمجھنا کہ انہاں ساریاں بندیاں تے ایک باری تاڑیاں ہونیاں۔ بے شک، زندہ باد جی۔ اساں نا ہن نویں اج ہی شامل ہوئے کفیل صاحب نے اس پر، انہاں نے ناں نی ایک بار تاڑیاں ہوئی جان، کیونکہ نویں ممبر صاحب شامل ہوئے۔ ویلکم جی، ویلکم۔ جناب۔ تے انشاءاللہ محنت کرسن۔ اساں امید ہے کہ اس سر پر ہوں اگے بھی اساں مضبوط ساں خضر خان آباد توں، ہن اساں مزید مضبوط ہوساں۔ جناب، اس سر تو جناب تساں مبارکباد پیش کرنے آں اساں جناب، بہت مبارک ہے تساں کی ایکشن کمیٹی شامل ہونے پر جناب۔ تے ہن جناب جیڑے دعوت نے دلہن جناب اج انہاں نال وی تساں نی ملاقات کرانے آں جناب، او اندر بیٹھے ہوئے، دعوت نا سسٹم ریڈی ہے، تے مڑی انہاں نال وی تھوڑی جی گپ شپ اینڈ پر تساں کراساں۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ جیڑا پیار کرے، اعتبار کرے، جیڑا پیار کرے، اعتبار کرے، میرے نال چلے میانوالی۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، یار ہووے چکوالی وے سوہنا۔ جی ناظرین، ہن ماشاءاللہ دعوت شعوت کھائی بیلے ہوئے ہاں تے چاچو نجیب آخیا پہلے جناب تساں دعوت کھاؤ، تے اس تو بعد اسیں ٹائم دیا ہے جناب۔ تے ہن جناب اساں چاچو نجیب کول آئی گئے جناب، تے انہاں نا شکریہ ادا کرنے آں جناب، انہاں ساڑی چکسواری یوٹیوب کمیونٹی نی دعوت رکھی ہے۔ جس نے وچ ساڑے سارے یوٹیوبر اچھنے، اسپیشلی بھائی شبر سراج اور قادر بھائی اور ماڑی دعوت رکھی ہے نے۔ تے اس تو بعد جناب ایکشن کمیٹی چکسواری جناب چوہدری شبیر نگیال صاحب اور انہاں نے پوری ٹیم نی دعوت رکھی ہے۔ تے انہاں نال چند سوال کرساں، کیونکہ اے اوورسیز کشمیری ن۔ تے انہاں پچھساں جیڑا ایکشن کمیٹی کم کیتا، تساں کتنے درجے تک بہتر لگا اور ایکشن کمیٹی تساں کدوں تک سپورٹ کری رہے ہو؟ السلام علیکم چاچو۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ اسپیشلی تساں چاچو اوورسیز کشمیری ہو، یو کے رہنے ہو آبویسلی۔ تے می دسو کہ کتنے عرصے تو تساں جناب ایکشن کمیٹی نیاں ولاگ وغیرہ اور ویڈیو وغیرہ ساڑیاں انگلینڈ تکی رہے ہو، اور ایکشن کمیٹی نال تساں کدوں نا رشتہ قائم ہے؟ میں تے سمجھنا کہ میں جیڑی جوائنٹ عوامی ایکشن کمیٹی جیڑی شروع ہوئی سی مئی وچ، مارچ وچ، اپریل وچ 2023 نی، اس تو میں نال شانہ بشانہ، چاہے اتھے وی ہاں اندرون ملک، چاہے میں برطانیہ چ وی ہاں، اساں نال جوائنٹ عوامی ایکشن کمیٹی نال ساں، کیونکہ اساں انہاں نے اپر کوئی یقین سی کہ کچھ کرسن۔ جی ماشاءاللہ، تے ایکشن کمیٹی تساں نی امیداں پر کھری اتری ہے؟ بالکل ایکسٹرا۔ اگر دعوت، میں اگے وی گل کیتی ہے، میں اکثر، I'm a political worker، میں کدے جیڑی ہے نا کوئی ایسی دعوتاں شعوتاں نہیں دتیاں، مگر میں کیوں دتی ہے کہ میں جوائنٹ عوامی ایکشن کمیٹی، چوہدری شبیر صاحب اور انہاں نی ٹیم، بالخصوص ہور وی جیڑے نے مرکزی جیڑی ہے جوائنٹ عوامی ایکشن کمیٹی جیڑا کم کری تے دسا لیا، او اساں نا دل بہوں خوش کیتا نے۔ اور اے اک بہنے نا اک موقع سی، اور اج بہت بڑا خوشی ہوئی ہے کہ انہاں نال بہی تے، کیونکہ ویسے تے جیڑا نہیں ہے نس پاجوی سی، اج جیڑا ڈنر سی نا انفارمل ڈنر سی، اور آپس وچ اک دوئے نال جیڑا ریلیکس ماحول وچ جیڑا نا اساں بیٹھے ہاں اور انجوائے کیتا اور اپریشیٹ کیتا انہاں نا جیڑا کم سی۔ اور جیڑا تساں نا کم، یوٹیوبر نا جیڑا کم سی، کیونکہ تساں کدے نہ ہونے ہو تے اے بھاویں جی اتھے وے کہ تساں انہاں نا کم اوپر سطح تک کھڑیا، ہر کارنر تک جیڑا نا دنیا نے کارنر تک انہاں نی آواز پہنچائی ہے۔ سو کی پوائنٹ تساں نا وی ہے، تساں کی کنگریچولیشن ہے، اور انہاں کی تے زیادہ ہے کیونکہ انہاں اک کھلتے ہیں اور انہاں نے پچھے جیڑی کتنی پورے جیڑے سہولت کار، پوری مشینری اور ہور کتنے ادارے جیڑے اس نا انہاں کی انڈرمائن کرنے نی کوشش کرنے سے، لیکن اے گٹھے رہن، یونائٹڈ رہن اور انہاں اک اچیومنٹ کیتی ہے۔ جیڑا سب تو بڑا جیڑا انہاں نی اچیومنٹ ہے، جیڑا پریزیڈنشل آرڈیننس سی، اس کی جیڑا نا انہاں ختم کیتا۔ ودان 4 یا 5 ویک، ہفتے نے اندر اندر اس کی اے ختم کیتا نے، اور انہاں نے نال انہاں نیاں جیڑیاں باں سن، تساں سو اور جنرل عوام سی، اور اس وجہ تو آج گیٹ ٹوگیدر ہوئی ہے۔ میں اس نے پر سارے یوٹیوبراں نا شکریہ ادا کرنا، چکسواری یوٹیوب کمیونٹی نا اور سارے پریس میڈیا نا جنہاں انہاں نا ساتھ دتا۔ تے اس تو بعد ماڑا آخری سوال ہے جناب، چاچو تساں کولوں کشمیری جیڑے اوورسیز بھیناں بھرا ن، انہیں کوئی پیغام دینا چاہو اور ایکشن کمیٹی نے حوالے نال؟ میں اپنے اوورسیز کشمیریاں کی، او بالکل جیڑا نی انہاں اک بہت بڑا جیڑا نا رول پلے کیتا نے، اور انہاں اپنیاں دیہاڑیاں چھوڑیاں نے، اپنا ٹائم وقف کیتا نے، ہر چیز انہاں کری نا تے اے پاسیبل ہے۔ اتھے نی جیڑی جوائنٹ عوامی ایکشن کمیٹی نا ساتھ دتا نے، اور میں اے آکھساں کہ nothing is impossible، ہر چیز پاسیبل ہے اگر تساں کٹھے وی ہو اور اچیو کرو۔ اور جس طریقے نال، کیونکہ جیڑی ہے نا اوورسیز کشمیری کمیونٹی ہر موقع پر، چاہے وہ آزادی نی تحریک ہے، چاہے وہ پیپلز رائٹس موومنٹ ہے، انہاں بڑھی چڑھی تے جیڑا نا حصہ ہندا۔ اور کچھ جیڑے مکار لوگ سے، جیڑے اساں کی استعمال کرنے سے، اج وہ ننگے ہوئی چکے نا، کیونکہ اتھوں وہ جانے ہونے سے، اتھے جائی تے بین بجانے سے کہ آزادی نی بین بجانے سے، عوام نے حقوق نی بین بجانے سے، مگر وہ بین جیڑی ہے نا اصل بجائی ہے، وہ جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے کرائی تے دسا لیا، اور انہاں نے جیڑی اگے جیڑی ہے لائن ہے، اور عوام کی اس وچ بہت بڑے ریلیف، بجلی نے تے ریلیف ملیا ہی ملیا، آرڈیننس جیڑا تساں کی کارٹل کری رہیا سی اندر ڈکنے نا، او وی ختم۔ ہن جیڑی نیکسٹ انہاں نی ہوسی، ظاہر ہے ہسپتالاں واسطے، ایئرپورٹ نی جیڑی ساڑے واسطے ضروری ہے، او اے جوائنٹ عوامی ایکشن کمیٹی پیپلز موومنٹ ہے، اے کوئی اس نال سیاست نال تعلق ہی نہیں ہے۔ اور اے ماشاءاللہ انہاں بہت، میں انہاں کی دلاں نی تھاں گہرائیاں نال میں انہاں نا کنگریچولیٹ کرنا، اور پوری ٹیم جیڑیاں لوکل کمیٹیاں اینڈ مرکزی کمیٹی جیڑی ہے، جوائنٹ عوامی کمیٹی ایکشن جیڑی کمیٹی ہے، اور اس کا کم کری تے دسا لیا، جیڑے سہولت کار نہیں کری سکے، بڑے بڑے دعوے کرنے سے، اج او فیل ہوئی گئے۔ تھینک یو سو مچ چاچو۔ تے ہن اساں جلنے آں جناب اپنے ایکشن کمیٹی نے چوہدری شبیر نگیال صاحب، انہاں باہر وی تاں تساں نال گفتگو کرائی ہے، انہاں بایا سی کہ میں چاچو نا آپوں شکریہ ادا کرساں آخر پر۔ تے کوئی پیغام دینا چاہو چاچو؟ السلام علیکم۔ تمام یوٹیوب پر دوستاں نا، بھراواں نا، عزیزاں نا شکریہ ادا کرنا۔ اور میرے بڑے بھائی وی ہن، چوہدری نجیب افسر صاحب، انہاں دعوت نا اہتمام کیتا، ایکشن کمیٹی نا، یوٹیوبراں نا انہاں اہتمام کیتا، اساں ایکشن کمیٹی کی بلایا، انہاں نا میں بہت بہت شکریہ ادا کرنا۔ اے لوگ زندہ دل لوگ ہن، اوورسی ہن، ساڑے بھرا ہن، اوورسی جڑے باہر بیٹھے ہن، انگلینڈ چ ہن، عاشق حسین فردوسی صاحب، عاطف منیر صاحب، خواجہ احتشام صاحب، علی زین صاحب، عابد حسین، چوہدری سعید، حافظ عمران، چوہدری حبیب، ہور نال جتنے ساڑے اوورسی بھرا جڑا نا انگلینڈ وچ ہن، جڑے دن رات ساڑے واسطے محنتاں کرن، میں انہاں ساریاں نا، جتنے وی آئے میں ناں کہندے، بھیناں ہن، بھرا ہن، عزیز ہن، بچے ہن، بچیاں ہن، اوورسی، او ساڑے واسطے دن رات محنتاں کرنے ہن، ساڑے واسطے دعا کرنے ہن۔ اساں پوری ایکشن کمیٹی چکسواری نی طرفوں، اساں کور کمیٹی نی طرفوں انہاں نا بہت بہت شکریہ۔ میں یوٹیوبراں نا ایک واری پھر شکریہ ادا کرنا۔ نجیب افسر صاحب نا بہت بہت شکریہ، اساں کی مل بیٹھنے واسطے کیتا نے۔ اے تحریک جڑی ہے عوامی تحریک سی، اے اس نال کوئی سیاست نال تعلق نہیں، جڑی اج آخر پر اختتام پہنچی ہے۔ انشاءاللہ اساں جھٹ روز ڈیمانڈ چ اضافہ کیتا، میر ضلع آزاد کشمیر چ ایک ایئرپورٹ وی ہونا چاہینا۔ انشاءاللہ ایئرپورٹ، تعلیم تے صحت فری ہونی چاہینی ہے۔ انشاءاللہ اللہ نے حکم ہے، جس طرح مقبوضہ کشمیر چ ترے ایئرپورٹ ہن، اساں آزاد کشمیر چ ایک ایئرپورٹ اساں گھنساں۔ انشاءاللہ اللہ نا حکم ہویا تے چک ریام پل وی انشاءاللہ جموں کشمیر ایکشن کمیٹی مکمل کراسی، تے ایئرپورٹ وی انشاءاللہ جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی کراسی۔ شوکت نواز میر صاحب، عمر نذیر کشمیری صاحب، سردار شبیر صاحب، امتیاز اسلم صاحب، خواجہ مرتضیٰ صاحب، اور نال خواجہ مہران صاحب، انوار بیگ صاحب، جتنے وی ساڑے نال عابد اسلم صاحب، جتنے کور کمیٹی نے ممبر ہن، سارے نا بہت بہت شکریہ۔ انہاں لوکاں اساں کی شعور دتا، پونچھ ڈویژن نا، مظفر آباد ڈویژن نا، انہاں لوکاں سارے نا اساں شکریہ ادا کرنا، جنہاں نا اساں کی اے تحریک واسطے ناب علی اساں کی شعور دتا۔ اللہ تعالیٰ سارے سلامت رکھے۔ یوٹیوبراں نا پھر شکریہ ادا کرنا، نجیب افسر صاحب نا بہت بہت شکریہ، اللہ سلامت رکھے۔ بہت شکریہ چاچو جیڑا تساں اپنا قیمتی ٹائم دتا چاچو نجیب افسر صاحب۔ تے بہت شکریہ جناب چوہدری شبیر صاحب، تساں وی جیڑا ٹائم دتا اور ساریاں جیڑا ٹائم دتا سی۔ تے اساں تو اپنے بھرا سفیان مہربان کی اجازت دیو، انشاءاللہ ایک نویں ولاگ نال ملساں۔ خدا حافظ۔